ہائے، اساں سوہݨیا لوک فقیر ہیسے، تہاݙے نال رلوں اوقات کتھاں، تہاݙے ہتھ شاہی ساݙے ہتھ کاسہ، تہاݙی ذات کتھاں، ساݙی ذات کتھاں۔ او سوہݨا جلدی کر، اساں پندھ کرݨے، ساݙے حصے دی خیرات کتھاں۔ اساں سبقت پکھی واس ہیسے، کہیں رات کتھاں، کہیں رات کتھاں۔ او اساں سبقت پکھی واس ہیسے، کہیں رات کتھاں، کہیں رات کتھاں۔ جتنا سمجھ آندی پئی چا کے سبحان اللہ۔ واہ واہ۔ کہ ہر حسن دی جڳ وچ قیمت ہے، سئیں دی زلف دے ولدا مل نہیں۔ کائنات دے سجدے ضرب ݙیوو، سئیں دے ہک ہک اعمال دا مل کائنی۔ ہر گزرے دور دی قیمت ہے، سئیں دے گزرے پل دا مل کائنی۔ واہ واہ۔ کائنات دی ظفر اے کل دولت، نعلین دے تل دا مل کائنی۔ او نعلین دے تل دا مل کائنی۔ سمجھ آندے پئے، اچی آواز نال سبحان اللہ، ہتھ کھڑا کر کے سبحان اللہ۔ بہت ہی خوبصورت کلام، توجہ نال سماعت فرمیسو۔ منظر حسیں دنیا دے ہن سارے میݙی سرکار دے، منظر حسیں دنیا دے ہن سارے میݙی سرکار دے، اے کہکشاواں چندر تے، اے کہکشاواں چندر تے تارے میݙی سرکار دے، منظر حسیں دنیا دے۔ اور بہت خوبصورت شعر کہ اے بھوئیں وی ہے سرکار دی، آسماں وی سرکار دا ہے، آسماں وی سرکار دا، اے وچ وچالے جو وی ہن، اے وچ وچالے جو وی ہن، سارے میݙی سرکار دے، منظر حسیں دنیا دے ہن، منظر حسیں دنیا دے ہن۔ او ہر ہک کوں شان حضور ݙیندن او، جو شان حضور دے ہتھ وچ ہے، آندے عرش توں رزق ونڈیندا ہے، ہر آن حضور دے ہتھ وچ ہے۔ او معراج دی رات کوں پک تھی ڳئے، جند جان حضور دے ہتھ وچ ہے۔ محشر دا آمر فکر نہ کر، میزان حضور دے ہتھ وچ ہے۔ اللہ الیسی میم وچ، محشر ݙیہاڑے ݙیکھسوں، محشر ݙیہاڑے۔ اصیل دنیا۔